ئىشىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ئۇيغۇر ۋەتەنداشلىرى. ئىككىنچى ماۋزۇ ياكى، ۋاي. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 12-كۈنى. دۆلەت مەھكىمىسىنىڭ ئەقىلدامانىسى. شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن بىر مومىغا باغلىنىپ قالماسلىقى كېرەك. تېز ئارىدا ئادا-جۇدا بولۇشى لازىم، دېدى ماۋزۇلۇق ماقالە 3-ئاينىڭ 13-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەمدى بۇ خەۋەر جۇڭگو توغرىسىدا، جۇڭگولۇقلار نېمە دېيىشىۋاتىدۇ دېگەن توغرىدا، ۋەتەنداشلار. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا يېرىم ئاي بولدى. بېيجىڭ ھازىرغىچە رۇسىيەنى تاجاۋۇزچى دەپ ئوچۇق ئاشكارا ئەيىبلىمىدى. جۇڭگو دۆلەت مەھكىمىسى ئاممىۋى مۇلازىمەت ئىشخانىسى سىياسەت تەتقىقات مەركىزى مۇئاۋىن ھەيئىتى خۇۋى مەخسۇس ماقالە يېزىپ، مۇنداق كۆرسەتتى: رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرىكى ئەڭ ئېغىر گېئوپولىتىكىلىق سىياسەت توقۇنۇشىدۇر. ئۇ شى جىنپىڭ دائىرىلىرىنى ئاگاھلاندۇرۇپ مۇنداق يازدى: پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن بىر مومىغا باغلىنىپ قېلىشقا بولمايدۇ. تېز ئارىدا مۇناسىۋەتلەردە ئادا-جۇدا بولۇشىمىز لازىم. يەنى جۇڭگو تېز ئارىدا رۇسىيە بىلەن بولۇۋاتقان مۇناسىۋەتلەردە ئادا-جۇدا بولۇشىمىز لازىم. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنىڭ قورشاۋغا ئېلىشىغا ئۇچرايدۇ جۇڭگو. فرانسىيە خەلقئارا رادىيوسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: 3-ئاينىڭ 11-كۈنى خۇۋى ماقالە ئېلان قىلىپ، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئامېرىكىنى قايتىدىن دۇنياغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە ئىگە قىلىدۇ. خۇۋى ئەپەندى، ئامېرىكا قاچان توختاپ قاپتۇ دۇنياغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىدىن؟ بۇ ئەسلىگە كەلتۈرىدۇ دېگىنىڭىز نېمە دېگەن گەپ؟ مەن مۇنداق قارىسام، ئامېرىكىدىن يەر شارىغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىنى جۇڭگولۇقلار ئۆتكۈزۈپ ئالغان بىر چېغى بارمىدى يا؟ ماقالە ئېلان قىلىپ، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئامېرىكىنى قايتىدىن دۇنياغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە ئىگە قىلىدۇ. غەرب دۇنياسى تېخىمۇ ئىتتىپاقلىشىدۇ. غەرب دۇنياسىنىڭ كۈچى تېخىمۇ ئۇلغىيىدۇ. ناتو تېخىمۇ كېڭىيىدۇ. ئامېرىكىنىڭ پۈتۈن دۇنيادا تەسىر كۈچى تېخىمۇ ئاشىدۇ، دەيدۇ خۇۋى ئەپەندى يازغان ماقالىسىدە. خۇۋى ماقالىسىدە ئاگاھلاندۇرۇپ يەنە مۇنداق دېدى: مۇشۇنداق بولىدىغان بولسا، ياۋروپا ئىتتىپاقى جۇڭگودىن ئايرىلىپ كېتىدۇ. ياپونىيە جۇڭگوغا قارشى تۇرۇشنىڭ ئاۋانگارتىغا ئايلىنىدۇ. كورېيە ئامېرىكا تەرەپكە ئاغىدۇ. تەيۋەن جۇڭگوغا قارشى ئومۇمىي قورغا قاتنىشىدۇ. بېيجىڭ تەسىرى ئۇزاق داۋاملىشىدىغان تاللاش پەيتلىرىگە يېتىپ كەلدى. خۇۋى مۇنداق تەكلىپ بەردى: جۇڭگو رۇسىيە بىلەن بىر موما ياغاچقا باغلىنىپ قالسا بولمايدۇ. تېز ئارىدا ئادا-جۇدا بولۇپ، بىتەرەپ تۇرۇشتىن ۋاز كېچىش كېرەك. ئۇرۇش توغرىسىدا خۇۋى ئەپەندى مۇنداق دېدى: پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاۋۋال كۆزلىگەن مەقسەتكە ئەمدى يېتەلمەيدۇ. رۇسىيە قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. خۇۋى مۇنداق دېدى: پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تېز غەلىبە قىلىش ئۇرۇشى مەغلۇپ بولدى. رۇسىيە غەلىبە قىلىش ئۈمىدى يوق دېيەرلىك. غەرب دۇنياسىنىڭ ئۇكرائىنانى ئېمبارگو قىلىش سىياسىتى مىسلىسىز دەرىجىگە كۆتۈرۈلدى. دۆلەت ئىقتىسادى ئېغىر تەسىرگە ئۇچرىدى. رۇسىيەنىڭ سىياسەت سەھنىسىدە سىياسىي ئۆزگىرىش بولۇشنى چەتكە قاققىلى بولمايدۇ. ئەگەر رۇسىيە سىياسىي جەھەتتە قالايمىقانلىشىپ، سىياسىي ئۆزگىرىش ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلى ۋلادىمىر پۇتىن تەختتىن چۈشىدىغان ئىش بولسا، ئۇنىڭدىن كېيىنكى رۇسىيە غەرب بىلەن ھەرگىز قارشىلاشمايدۇ. رۇسىيەنىڭ چوڭ دۆلەت بولۇش ئورنىمۇ ئاجىزلىشىپ كېتىدۇ. دېمەك، رۇسىيەگە تايىنىۋېلىش، رۇسىيەگە بېقىنىۋېلىش، دىپلوماتىك سىياسەتنى رۇسىيەگە توغرىلاش ماۋزېدۇڭ دەۋرىدە شۇنداق ئىدى. كېيىن ماۋزېدۇڭ بىراقلا يۈز ئۆرۈپ، رۇسىيەدىن ئامېرىكىغا كېلىپ، ئامېرىكىغا خۇشامەت قىلىشقا باشلىدى. بۈگۈنكى دوللار خەجلەيدىغان جۇڭگو ئوتتۇرىغا چىقتى. ھازىر يەنە شۇ جۇڭگو رۇسىيەگە تايىنىپ كېلىپ، مۇشۇنداق ئىشلارنى قىلىپ كەلدى، ئالدىمىزدا ئۆتكەن ئىشلارنى. ئەمدى ئۇنىڭ تەتقىقاتچىسى خۇۋې ئەپەندى نېمە دەيدۇ؟ ئەمدى رۇسىيەدە ئادا-جۇدا بولۇشىمىز كېرەك. دېمەك، ئەينى چاغدا ماۋزېدۇڭ رۇسىيەدە ئادا-جۇدا بولغاندەك، يەنە بۇ تەشەببۇسنى خىتاينىڭ زىيالىيلىرى كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش.